مزو ايندو آهي. مان توهان کي هڪ شعر ٻڌائيندم. ڪنهن شاعر خوب چيو آهي ته مان سنڌي آن مان سنڌي آن مان سنڌ مٿان سر گهوريندس، مان سنڌي آن مان سنڌي آن مان سنڌ مٿان سر گهوريندس، آزادي منهنجي منزل آ زنجير تنهنجا مان توڙيندس. هن ڌرتيء تي ڪر ظلم ڀلي هڪ ڏينهن حساب ته سهڻو آ. هن ڌرتيء تي ڪر ظلم ڀلي هڪ ڏينهن حساب ته سهڻو آ. تنهنجا ڪوڙا قاعدا اي قاتل رت جيان نديء ۾ لوڙهيندس. Thanks. آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي، هي خاڪ کي سون بڻائڻ وارا سنڌي. آنڌيء ۾ جوت جڳائڻ وارا سنڌي، هي خاڪ کي سون بڻائڻ وارا سنڌي. مزو اچي رهيو آهي جيئي سنڌ. سدا جيئي. ڏينهن هوندو آهي هن ڏينهن تي اسان تمام گهڻيون تياريون ڪندا آهيون ۽ جيئن ته ٻيجل سائين جيڪي سنڌ آهي اها تمام قديم آهي جيئن موهن جي دڙي مان لڌل جيڪي مهر هيون اسان انهن تي ڏسي سگهون ٿا ته ان جي لکت هئي اها باقاعده لکي ۽ پڙهي ويندي ان مان اندازو لڳائي سگهجي ٿو ته اسان جي جيڪي سنڌ آهي اها تمام قديم آهي جيئي سنڌ. سدا جيئي. پار به ساڳا تنهنجا پار به ساڳا.